بيشڪ نماز فرض آ، لازماً ڪرڻ کپي. حج زندگي ۾ هڪ ڀيرو فرض آ، لازماً ڪرڻ کپي. او منهنجا دوست صدقو آ، ڏيڻ کپي. او منهنجا دوست روزو آ، فرض آ، ڪرڻ کپي. پر آقا عليه الصلوة والسلام هتي نماز جي باري ۾ نٿا فرمائن، روزي جي باري ۾ نٿا فرمائن، حج جي باري ۾ نٿا فرمائن، آقا عليه الصلوة والسلام زڪوات جي باري ۾ نٿا فرمائن، آقا عليه الصلوة والسلام صدقي جي باري ۾ نٿا فرمائن. محبوب آقا عليه الصلوة والسلام فرمائن ٿا، جيڪي تارازيء ۾ عمل توريا ويندا، انهن ۾ جيڪو وزندار شيء هوندي اهو انسان جا چڱا اخلاق ۽ چڱا ڪردار هوندا. ڇا هوندا؟ سهڻا اخلاق ۽ سهڻا ڪردار ۽ انهن جو خلق هوندو. اهي انهي ۾ اندر جڏهن وڌا ويندا ته اها تارازي وزن واري ٿي ويندي. ۽ منهنجا دوست ضرورت آ. اخلاق ڪردار سهڻا بڻائڻ جي ضرورت آ. اڄ منهنجا دوست هر انسان انسان کان بيزار آ، ڪو ڪنهن سان کلي به نٿو ڳالهائي. حضور صلي الله عليه وسلم فرمائن ٿا، چڱو ڳالهائڻ ۽ کلي ڳالهائڻ به صدقو آ. اسان پيسو ڏوڪڙ جائداد کي صدقو سمجهندا آهيون پر منهنجا دوست هي انسان جي منهن ۾ هي جيڪي خوشي هوندي آ، سونهن هوندي آ، اخلاق سٺا هوندا آهن، ڪردار سٺا هوندا آهن، اهي به صدقو هوندا آهن منهنجا دوستو. آقا عليه الصلوة والسلام جا ڪيترائي فرمان مصطفيٰ صلي الله عليه وسلم جا آهن. درود پڙهي منهنجا دوست ملي ڪري پڙهايو محبوب عليه الصلوة والسلام جي مٿان ملي ڪري درود شريف جو نذرانو پڙهايو صلي الله عليک يا رسول الله وسلم عليک يا حبيب الله. حضرت منهنجا دوست عبدالرحمان بن سمره سمجهو رضي الله تعالٰي عنه حضور جو صحابي آ. هو ٿو فرمائي آقا عليه الصلوة والسلام جي بارگاھ رسالت ۾، حضور عليه الصلوة والسلام جي بارگاھ رسالت ۾ اجازت ملي، محبوب آقا عليه الصلوة والسلام وٽ زيارت نصيب ٿي، سهڻي مصطفيٰ صلي الله عليه وسلم جي وضحيٰ واري چهري جو محبوب ويٺا ها، حضور جا صحابه به ويٺا ها، آقا عليه الصلوة والسلام به ويٺا ها. او منهنجا دوستو ياد رکجو! سهڻو محبوب عليه الصلوة والسلام پنهنجن صحابن جون هر ڳالهيون ٻڌندا ها. محبوب وٽ ڪو به دانهن کڻي ايندو هو. هڪ عورت محبوب عليه الصلوة والسلام جي رستي ۾ گهٽي ۾ محبوب عليه الصلوة والسلام سان ملي ته محبوب عليه الصلوة والسلام بيٺي ڪري پنهنجو هي ڪن مبارڪ ڏئي ڪري آقا عليه الصلوة والسلام ان ضعيف قرآن جي سڄي جي سڄي ڳالهه ٻڌي. جيڪو ٻڌڻ لاء تيار آهي ته ٻڌي. اسان ئي ڪونه ٻڌندا آهيون منهنجا دوستو پر آقا عليه الصلوة والسلام جا اخلاق.